دروت و درابات، گلیں راج ہر کجائے وش و سلامت باتے و سبز و میزران باتے۔ ہر کجا کہ منی توار شمارا گوشاں کپگا انت و ہر کجا کہ من چارگا انت سبز و میزران باتے۔ مہروان چاروکاں، ما ہر وقت جہد کناں کہ زندگی ءِ جتائیں فیلڈاں چہ سیادی داروکیں، سیاسی ورکر بہ باں یا کہ پالیٹکس ءَ گوں سیادی داروکیں مردم بہ باں یا کہ ادب و لبزانک بہ بی یا کہ کجام طبقہ ءِ مردم بہ باں، من جہد کناں کہ گوں مایاں بننداں و آیانی کسیں گوں مایاں تران بکناں اور چاگرد ءِ بابت ءَ، سماج ءِ بابت ءَ اور ہما جیڑہ و جنجال کہ مئے چاگرد ءِ تہا استاں، ما ہمایاں کہ استیں بابت ءَ گوں مایاں گپ و تران بکناں۔ اور ما ہر وقت سیاست ءِ حوالہ ءَ گپ جناں، علاقہ ءِ حوالہ ءَ گپ جناں، لبزانک ءِ حوالہ ءَ گپ جناں، یا کہ ازمکاری و فن ءِ بابت ءَ گپ جناں۔ اور مروچی کہ استیں ما ہمے وڑیں گران قدریں یک کہ استیں یک مہمانے اور یک ہمبلیں براتے اور مہروانیں کہ استیں سنگتے اور واجہ پلین بلوچ آ ہچ توسیپ و ستا ءِ محتاج نہ۔ آ یک سیاسی ورکرے، آ کہ استیں چہ روٹ ءَ یا کہ چہ بنیاد ءَ کہ استیں گوں مئے سیاست ءَ آئی ءِ تعلق ایں۔ اور آ مئے خوش نصیبی ہمیش انت کہ آ قومی اسمبلی ءِ ممبر ایں اور آ بلوچستان ءِ توار ایں اور آ خاص کر مکران ءِ توار ایں اور آ کہ استیں ہمک وقت ءَ وتی اسپیچانی توکا اور ہمک وقت ءَ قومی اسمبلی ءِ تہا گوں جوانیں رنگے ءَ اد ءِ علاقہ ءِ جیڑہ و جنجالانی گیش و گیوار کنگ ءِ ہاترا اور بلوچستان ءِ توار ءَ کہ استیں تما ایواناں برگ ءِ واستہ آئی ءِ جہد لک ستا کرزی۔ تو مروچی کہ استیں واجہ ءَ را ما زحمت داتا اور گوستگیں 2 سال ءَ چہ پیسر انچو کہ شمارا یاد بہ بی کہ اسمبلی ءِ 10 روچ ءَ چہ پیسر من گوں واجہ ءَ نشتگ اتاں اور گوں واجہ ءَ تران کرتگ ءَ، گوں آئی ءَ گپ و دیوان کرتگ ءَ، آئی ءِ پلاننگانی بابت ءَ اور اگاں آ الیکشن ءَ اگاں سوبمند بہ بی، آ کہ استیں علاقہ ءِ واستہ چونیں گامگیج زوری، ما گوں آئی ءَ تفصیلی تران کرتگ ءَ۔ تو مروچی کہ استیں 2 سال سرجم بوگی ایں، تو ما 2 سال ءِ کہ استیں سرجمی ءَ چہ رند مرچی گوں واجہ ءَ نشتگاں۔ ما جہد کناں کہ یک جوانیں کہ استیں یک مہر و محبت ءِ دیوانے ءَ، ما لہتیں کہ استیں جست واجہ ءِ واستہ ٹہینتگاں اور اے جست ہما جستاں کہ لس مخلوق ءِ جستاں اور ہما مردم ءِ کہ استیں ہما مردماں کہ واجہ ءَ را ووٹ داتا چہ پنجگور ءَ یا چہ کیچ ءَ، من جہد کنیں کہ ہما لس مخلوق ءِ ہما کہ استیں جستاں واجہ ءَ را جست بکنیں اور کہ استیں ما واجہ ءَ را گوں دل ءِ جہلانکی آئی منتوار اوں کہ آئی ءَ منا وقت داتا، منا شرپ داتا۔ واجہ پل جان، درستاں چہ ساری ما گوں دل ءِ جہلانکی تئی منتوار اوں کہ تو منا وقت داتا و تو ہمک وقت ءَ کہ استیں مارا مہر و محبت دیئے۔ چونکہ تو ایم این اے بحیثیت قومی اسمبلی ءِ ممبر 2 سالیں کہ استیں گچین بوتگ ئے، تو 2 سال ءِ تہا شمئے کہ استیں علاقہ ءِ حوالہ ءَ ہما جوانیں گامگیج کہ بوتگاں شما زرتگاں، شما علاقہ ءِ تہا کجام کجام چیزانی سرا کار کرتا اور 2 سال ءِ توکا شمئے ہما ترقیاتی کہ استیں کار چے چے بوتگاں، تو مئے کہ استیں چاروک و گوشداروکاں سرپدی بدئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ واجہ رفیق جان، تئی ہما دانک کہ تو گوشتا منی بارے ءَ، منی کرا اے الفاظ نہ کہ تئی یک وڑیں یک وانندہیں سرپدی مردمے، بلاغرض یکے خاطرا اے وڑیں وشیں الفاظ استعمال بکن۔ اے وت یک من سرپد بیں کریڈٹ، یک مینڈیٹ۔ من واجہ تئی ادارے ءِ، تئی ٹیم ءِ درستیں کارندہانی اور چاروک و گوشداروکانی درستانی منت ءَ گریں کہ منی وڑیں یک عام مردمے، یک سیاسی کارکنے مرچی عوام ءِ بدولت ءَ، وتی پارٹی ءِ سیاسی سنگتانی بدولت ءَ، وتی لیڈرشپ ءِ بدولت ءَ اے ملک ءِ مستریں ادارہانی تہا شتا، وتی نمائندگی ءِ حق کہ است مارا رستا، ما ہما حق ءَ استعمال کرتے ہوئے وتی جہد ءَ دیما برگ ءَ آں۔ چونکہ منی تئی یک دیوانے چہ الیکشن ءَ پیسر ہم بوتگ ات، منا یاد ایں تو چیزے جست پہ مخلوق ءِ واسطہ کرتگ ات، من ہم ہما جست یاد آں اور ترا گشانش بھی کنیں کہ اے درمیان ءَ کہ چی حد تک مئے جہد بوتا، مئے کجام کجام پروگرامانی سرا کامیابی بوتا۔ یقیناً واجہ ما آیاں دیما کاریں، انشاءاللہ تعالی تو چی حد تک مطمئن بے، مخلوق ءَ را من گوشیں یا چی حد تک مطمئن باں۔ چونائی سر اے ملک ءِ تہا زند ءِ گوازینگ وت یک عذابے ءَ چہ کمتریں چیزے نہ ایں۔ اور خاص کر پنجگور ءِ حالات و بلوچستان ءِ سیاسی حالات و پنجگور ءِ انتہائی گمبھیریں صورتحال کہ آئی مختلف سبب ءَ من سرپد بیں کہ آ چو ملٹی نیشنل مسائلانی آماچگاہ پنجگور و خاص کر مکران ءِ۔ آ چونکہ سیاسی حالات آں، آیانی سرا گپ جنگ و آیانی حل ءِ درگیجگ منی تئی ایوکا کار نہ، بلے خیر ما اشانی سرا بھی گپ جت کناں۔ بلے چونکہ من تئی ہما بنیادی جست ءِ حوالہ کائیں کہ شما اے درمیان ءَ پہ پنجگور ءِ مخلوق ءَ چے چے کرتہ، آیاں من ترا گوشان کنیں۔ انشاءاللہ تو کجام جست ءَ کہ کنے، کجام کرا منی کرا راستیں جواب است، من ترا انشاءاللہ تعالی دیما ایر کنیں، تو پدا آئی پٹ پول ءَ بکن کہ واقعی حقیقت یا حقیقت نہ۔ باقی اے گپ وتی جاگہ ءَ الم انت کہ پنجگور ءِ امن و امان خراب انت، پنجگور ءِ مشکلات باز انت، پنجگور ءِ ہما انارکی کہ ہستیں، آئی سک مخلوق ءَ را پریشان کرتہ، معاشی بحرانے آتہ اور سیاسی ہما کہ ادارہ ہستاں، آ کولیپس بوتگاں، انتظامیہ کولیپس بوتہ، دومی ادارہ کہ بوتگاں، آ ختم بوگ ءِ قریب آیاں۔ آئی سبب باز آں، آئی سرا مردم ہرچی کہ گپ بجن، شاید ٹائم تئی زیادہ نقصان بی اور منی گپ مکمل نہ باں۔ سر، ما دیمتری یک جستے ترا کنی کہ چونکہ پنجگور ءِ حوالہ ءَ یا کہ پنجگور ءِ مردمانی یک بلاہیں لوٹی بوتا، یک بلاہیں وابی بوتا کہ پنجگور ءِ مردم خاص کر کہ استیں آ وقتے کہ چہ پنجگور ءَ در اتکگاں، دیم پہ کراچی ءَ شتگاں، تو کراچی ءِ سفر آئینی واسطہ یک سکیں مشکلیں کہ استیں سفری بوتا اور آ باز جنجال بوتگاں۔ تو ہمک وقتا بازیں سالا چہ ما اشکنگا ایں کہ پنجگور آواران روڈ، پنجگور آواران روڈ، ہمک سیاسی مردم یا کہ لیڈر اتہ آئی ءَ گوشتہ کہ ما اے کارا بکناں، بلے آ اے کارے کہ استیں کنگ ءِ واسطہ سوبمند نہ بوتگاں۔ بلے گوستگیں روچا من شمئے اسٹیٹمنٹ دیستگا کہ بھئی مطلب اش انت کہ پنجگور آواران ءِ روڈ کہ استیں آ باقاعدہ منظور بوتا اور آئی ءِ کار بندات بوتا۔ تو پنجگور ءِ مردمانا آواران روڈ ءِ بابت ءَ، پنجگور آواران روڈ ءِ بابت ءَ کہ کراچی ءَ رواں، تو ایشی ءِ ہما پوزیشن کہ استیں شما منظور کنائینتا، آئی ءِ کار تاں چہ رنگ ءَ کہ استیں کجا رستا اور آئی ءِ ڈیوریشن کار ءِ مکمل بوگ تقریباً چنچو سال ءَ تک مکمل بوت کن؟ رفیق جان، باز دلی جستے تو دیما آرت۔ من سر، الحمدللہ، ہما کہ بنیاد ما شدہ شتگاں، اسمبلی ممبر بوتگاں، مئے اولی کاراں چہ یک کارے ہمے بوتا کہ ما وقتے کہ شدہ تا کراچی ءَ کہ سفر کناں، مئے دلائل بھی ہمے بوتگاں کہ ما مفت خدا مارا 500، 600 کلومیٹر چہ برز ہمچے سفرے کہ ہمے بالکل سفر ءِ حصہ بوگ نہ لوٹی یارا۔ مطلب تا بیلے ءَ کہ مارا ہچ قسمہ اے روٹ استعمال کنگ مئے سرا الم نہیں کہ مئے اے روٹ استعمال بکناں، نو ما شدہ انکسے لمبائیں دراجیں سفرے بکناں تا نودا بریں۔ بلے ما سر ترا اے گپے حالا بھی دیں، ما پنجگور مردمانا بھی اے گپے خوشخبری دیں کہ الحمدللہ من شدہ کہ شتگاں، ما قومی اسمبلی ممبر بوتگاں۔ منی ٹیم ءِ لیڈرشپ کہ ڈاکٹر مالک صاحب ایں، آئی سپورٹ ءَ گوں، آئی ہر ممکن مدد من اے معاملاتانی سرا حاصل بوتا۔ ما کہ شتگاں، ما ناگ پنجگور، سری گچک پنجگور روڈ ءِ کہ بابت بوتا، ما وزیر اعظم صاحب ءَ را دیستا اور خاص کر پلاننگ منسٹر حسن اقبال صاحب ءَ را کنوینس کرتا دیستا اور اے معاملات و جاور و اے درستیں سچویشن دیما ایر کرتگاں۔ گڑا حسن اقبال صاحب چو منی نزدیکا بازیں چیزانی سرا گوں مائی کوآپریشن شمنی بس سنگل ایم این اے چی حیثیت چی باز زیادہ ایں۔ ما ذاتی صورت ءَ آئی اور وزیر اعظم صاحب ءِ اے معاملہ سرا شکریہ ادا کنیں کہ آیاں من ایشاں سپورٹ داتا، بھرپور سپورٹ داتا، چو یک مضبوطیں سپورٹے داتا۔ من سر ایشی ٹینڈر کنائینگ ءَ کامیاب بوتگوں۔ اول ایشی پنڈ ایلوکیٹ نہ بوتگاں، ایشی پنڈانا ایلوکیٹ کنائینتگاں اور ایشرا پراسس ءَ برتا، ایشی درستیں معاملات کلیئر کنائینتگاں۔ ادا بازیں جنجال بوتگاں ڈپارٹمنٹلی، آیانا کلیئر کنائینتگاں، پدا ایشی ٹینڈر کنائینتا اور یک رندی ایشی ٹینڈر ہما ٹھیکیدارانی وتی پلاننگ ءِ وجہ چہ کینسل بوتا، پدا 2 ماہ بعد پدا ٹینڈر کنائینتا۔ اور ایشی سرا سیکرٹری اے وقت کہ ہستیں ڈپارٹمنٹ ءِ، سی این ڈبلیو ءِ، لال جان صاحب ءِ اور ڈاکٹر سجاد صاحب، چونکہ آ پنجگور ءَ چہ تعلق داری، وت آئی یک بلاہیں رولے ادا ہستیں اے روڈانی انفراسٹرکچر ءِ، بلوچستان ءِ تمام روڈانی سرا اور خاص کر پنجگور ءِ روڈانی سرا اور تربت ءِ روڈانی سرا آئی بلاہیں یک مضبوطیں آئی کرا مواد و دلائل و منظور کنگا، ٹینڈر کنگا، درستیں چیزانی سرا ڈاکٹر سجادی، واجہ لال جانی، ایشانی بلاہیں کنٹریبیوشنے۔ آیاں بالآخر ایشرا ٹینڈر بھی کنائینت اور ایشی واسطہ فنڈ بھی الوکیٹ کنائینت اور ریلیز بھی کنائینت۔ اور زی سر ما لکلی وت، منا اے چو یک تجسسے، یک خوشی محسوس بوگا کہ ما وت ایشرا وت فزیکلی وتی چماں بگندیں کہ واقعی پنجگور گچک روڈ ءِ کار شروع بوتہ۔ تو زی من واجہ رحمت صاحب، مئے پارٹی ءِ ایدگہ سنگت اور انتظامیہ ءِ سنگت ما شتگاں، تو بلکہ پوٹو موٹو ای چیزی دیستا۔ ما شتگاں شاہ مین روڈ ءَ کہ کیڈٹ کالج ءَ شروع بی دیم پہ گچک ءَ روت، ما ٹکرے 10، 15 کلومیٹر کچ ءَ شتگاں۔ تو واقعی ارتھ ورک شروع بوتا، چونکہ حالات ہمے وڑا ایں، روچے کار، روچے بیکار۔ اور اے اگر حالات شر بوتینا، منی اندازہ تنیگی تک اے ارتھ ورک ءِ کار تک، اے گچک ءِ کوہ تک، گر ءِ کوہ تک زیادہ دورتر شتگ ات۔ بلے پدا بھی من یک رندے وشی بو کہ کم از کم بسم اللہ تو کار بوتا۔ اور اے ما پنجگور ءِ مردمانی واسطہ یک بلاہیں مستاگے، بلاہیں کامیابی، بلاہیں یک پریشانی کہ مئے ایئر روٹس آنی نہ بوگ ءِ وجہ، باقی روڈز نیٹ ورک ءِ دراجی ءِ وجہ، اے کم از کم مئے شارٹ ترین کراچی ءِ راہ بی کہ ما کراچی ءَ استعمال بکناں۔ خدائیں کہ اے جلدی جلد مکمل بہ بیت و ما وتی زند ءَ ایشی سرا سفر بکناں۔ اے مئے وش بختی بی۔ سر، چونکہ روڈ ءِ جوانیں گامگیجے شما زرتا اور آ دیم پہ کسیں وتی سفر ءَ روان انت تو کار بندات بوتا۔ یک پنجگور ءِ مردمانی یک وابے بوتا، بلکہ ہما واب حقیقت ءِ توکا بدل بوتا۔ تو دومی جنجال پنجگور ءِ مستریں کہ خاص کر پنجگور ءِ کاروباری طبقہ، پنجگور ءِ نوجوان طبقہ، پنجگور ءِ وانندہ طبقہ کہ آ گوستگیں 3 سال ءَ چہ انٹرنیٹ ءِ بندش ءِ حوالہ ءَ سکا باز مشکل ءِ شکاراں، سکا باز پریشان ءُ جنجالاں، چونکہ انٹرنیٹ وقت ءِ اہمیں ضرورت ءِ۔ اگاں انٹرنیٹ نہ بی گڑا نہ کاروبار بی اور نہ کہ وانگ و زانگ بی۔ تو انٹرنیٹ ءِ بندش چونکہ آ وفاقی معاملہ ءِ، شما گوں وفاق ءَ نزدیک ءِ، تو پنجگور ءِ انٹرنیٹ ءِ بندش ءِ حوالہ ءَ یا کہ آئی ءِ حوالہ ءَ کجام کجام رنگیں گامگیج شما چست کرتا اور تنی وقتی کسے اے معاملے ءَ را گیش و گیوار کنگ ءِ ہاترا شما کجام اندازہ تک کہ کامیاب بوتگے؟ رفیق جان، واقعی تو راست گوشگ ءَ ئے، یک بلاہیں بنیادی ضرورت انسان ءِ جوڑ بوتا۔ چونکہ وجہ ایشی حقیقت ایش انت کہ گوستگیں گورنمنٹ کہ بوتا، گوستگیں گورنمنٹ ءِ ٹیم ءَ ڈپٹی کمشنر پنجگور ءِ یک نوٹے شتا، یک لیٹرے شتا متعلقہ ادارے ءَ را، پی ٹی اے ءَ را، پاکستان ٹیلی کمیونیکیشن اتھارٹی ءَ را، چونکہ آ فائنل اتھارٹی ہمائیں، ایشانی ریکویسٹ ڈسٹرکٹ گورنمنٹ پدا صوبائی گورنمنٹ ءَ چہ ہوم ڈپارٹمنٹ، ہوم ڈپارٹمنٹ ءَ چہ اود شتا۔ تو ما کہ دا ایشی، ما ٹیمبا کہ ایشی دا کامیاب بوتگاں، پدا ما کہ اود شتگاں، ما ایشی سرا جد و جہد شروع کرتا، اسمبلی پلیٹ فارم استعمال کرتا، عدالتانی پلیٹ فارم استعمال کرتگاں، اور چونکہ ہما ایشی قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی کہ ہستے انفارمیشن ٹیکنالوجی ءِ، آئی تہا بھی، آئی کہ ما ممبر ہوں، ما آئی تہا بھی بھرپور انداز ءَ یک آواز چست کرتا، لیٹر بازی بھی کرتا۔ وزیر اعظم ءَ را بھی لیٹر داتا، گوشتا، گوشے تا گپ جتا گوں کہ وجہ اے وڑیں مسئلہ اے۔ آرمی چیف ءَ را بھی لیٹر لکھتا و آرا حال اطلاع داتا، بلکہ گوشتا کہ وجہ اے وڑیں مسئلہ اے۔ چونکہ کافی جد و جہد ءَ بعد سر، کوئی 6، 7 مہینے مسلسل جد و جہد ءَ بعد نوں اے حد تک سر بوتگاں کہ جی، بے بخش، یک issue law and order situation ءِ وجہ کریئیٹ بوتا۔ نوں دو جملے لکھگ دیگ ءِ واستہ تیار بوتگاں کہ جی لا اینڈ آرڈر سچویشن ءِ بنیاد ءَ انٹرنیٹ ءَ را بند کنگ بوتا۔ خیر، پدا بھی مختلف دلائل آں، چہ ٹیکنیکل مردماں جست و پد، چہ وتی ذہن ءِ ہرچی کہ پیداوار ءِ، ایشاناں اے گپ ءِ سرا گوشتگاں، بھئی شما کم از کم ایشرا ٹائم پیریڈ تو بہ بی نا، اے وڑ مہ بی کہ یکے گوشگ ءِ سرا اے قرآنی آیات ءِ اے ایمنڈ نہ بی، ایشی تہ برزی جہلی نے۔ چلو آ حالات آ ٹائم ہمے وڑ بوتگاں، یا شما محسوس کرتا۔ نوں کم از کم ایشی تہ ایمنڈمنٹ تو بیارے۔ انٹرنیٹ ءِ مطلب اے نہ کہ شمرا پرابلم چہ واٹس ایپ آئیں، مطلب واٹس ایپ آئی پارٹ ہے، باقی پارٹ تو آیانی واسطہ الاؤ پہ کنے۔ ادا بینکنگ سسٹم متاثر ہے، ادا ایجوکیشن سسٹم متاثر ہے، ادا اسٹوڈنٹ متاثر ہیں، ادا درائیں طبقہ من کشی انچو کہ مردم واسطہ خوراک ضرورت محسوس کا مردمے، بلکہ نوں ہمے وڑا مردم، وانندہ مردم یا عام مردم یا کاروباری مردم، آ پہ انٹرنیٹ ءِ بھی ضرورت ہمے وڑا محسوس کا۔ سر، اسٹل ما ایشی سرا چو تنیگی تک اے کامیابی نہ بوتہ کہ ما ایشرا پر لانگ ٹائم پچ کنگا کامیاب بباں۔ درمیان ءَ کمی بریک یات، پدا ایشاں ہما معاملہ بوتہ۔ بلے نوں ہمے گوشگا ایں کہ جی ہما ان کیمرہ یک بریفنگ ایر کناں، آئی تہا ما اے فیکٹاں کاراں پیش کناں کہ بھئی چی کجا ریزن ایں۔ نوں اے ان کیمرہ تنیگی نہ کرتگ اسٹیشن ءَ را۔ اگاں بکننت، ما چاراں برے آیانی دلائل چیا، ما وتی دلائل آیانی دیما ایر کناں کہ اے مئے ضرورت ایں۔ ما کنوینس باں یا آ کنوینس بی، اے نوں ہما ان کیمرہ سچویشن کیت۔ سر، چونکہ ما گپ کنگا ایں، اسلام آباد کسیں وزیر اعظم یا کہ ہما مستریں آفیشلز کہ ہستاں، ما اشانی بابت ءَ گپ جنگا ایں، چونکہ ڈاکٹر صاحب ءِ یک گپے سکا باز نامدار بوتہ چہ بازیں سالاں کہ اسلام آباد کریں، گنگیں اور کوریں نا۔ تو ما مروچی ترا جست کنیں کہ چونکہ 2 سال انت تو اسلام آباد ءَ، اسلام آباد ءِ حاکمانا تو نزدیک ءَ چہ دیستہ، اسلام آباد ءِ ہما ادارہ تو نزدیک ءَ دیستگاں، آیا اسلام آباد ءِ ہما رویہ گنگی یا کہ کری یا کہ کوری ہنگتاں برجاہ ایں یا کہ نا، رویہ آنی توکا کمے بہتری آتا یا کہ اے بابت ءَ تئی مارشت چی انت؟ واجہ منی ہیال کشی ڈاکٹر صاحب ءِ اے گپ ریسرچ بیسڈ گپے۔ انچو خالی گپے نہ، مردم ایشی سرا ریسرچ بکن۔ ریسرچ ءَ چہ اے گپ ثابت بی کہ اسلام آباد کریں، اسلام آباد کوریں، اسلام آباد گنگیں، اسلام آباد بے حسیں۔ اے دریں چیز اسلام آباد ءِ تہا استاں۔ I think ایشانی مزاج ہمے وڑا، سائیکی ہمے وڑا جوڑ بوتا کہ باقی انسانانا انسان نہ سمجھاں، باقی ہما غریبیں قومانا یا کہ آ تعداد کمیں آیانا یک مخلوق نہ سمجھاں، قوم نہ سمجھاں، عوام نہ سمجھاں۔ اے سائیکی سر بیسیکلی اسلام آباد ءِ۔ اور اے من خیال شی ایشی تہا اضافہ بوتا، کمی نیاتا۔ شاید ڈاکٹر صاحب 10 سال ساری ریسرچی بوتا، من گوشیں 10 سال بعد ایشی تہا امپروومنٹ بوتا، کمی نیاتا۔ ہاں، لپازی طور تو گپ بجاں جی، ہاں، بلوچستان دل کے قریب ہے، بلوچستان یہ، وہ بلوچستان وہ ہے۔ لیکن بلوچستان ءِ ایشوی تو ایشانی دیما ایر کن، بس ایشانا تو شن چون اسپرنگ پٹ، انچو 10 پٹ ایشانی سر گوں چھتا لگی کہ جی یہاں پہ آبادی نہیں ہے، یہاں پہ یہ ترقی کے لیے، جہاں ظاہر ہے رقبے کی بنیاد پر آپ ترقی کریں گے۔ مطلب اے گپ دریں اسلام آباد ءَ کہ ڈاکٹر صاحب ءَ گوشتگاں، اے ریسرچ بیسڈ آں۔ اے مرچی ایشانی تہا بلکہ زیادہ ہما ایشانی نوعیت بڑھتا، ہما ایشانی حساسیت مطابق ایشانی پاگل پنی بھی زیادہ بوتا۔ اور من سرپد بیں کہ باز اے تشویشناکیں عملے اور باز چو جڑگا عوام ءَ را یا قومان ءَ نیلگا ایں، مایوسی باز ہما کستریں قومانی آیانی مایوسی زیادہ بڑھتا شہ اسلام آباد ءِ رویہ ءِ وجہ چہ۔ چونکہ ما سر گپ کنگا ایں قومانی بابت ءَ، یا کہ نزوریں قوماں یا کہ طاقتوریں قوماں، تو ادا منی ذہن ءِ توکا یک سوالے چست بو کہ ما اے چاگرد ءِ توکا نشتگ اتاں یا کہ دنیا ءِ توکا کجام یک ملکے یا قومے بہ بیت، آ ملک و قوم ءِ ترقی کہ استیں گوں آئی ءِ وانندہ طبقہ ءَ بندوکیں، گوں ایجوکیشن ءَ بندوکیں۔ چونکہ وفاق ءِ شمئے نزیک ءَ کہ استیں شمئے تعلق، شمئے روگ آیگ، قومی اسمبلی ءِ ممبر، تو منی دیمتری جست اش انت کہ ادے ورنایانی وانگ ءِ خاطرا، خاص کر مئے کہ استیں نودربر ہستاں، ادے وفاق ءِ چہ اسکالرشپ ءَ چہ محروم آں یا کہ جتائیں ہما یونیورسٹیانی ہما کوٹا سسٹم کہ استیں چہ آیاں چہ محروم آں۔ تو خاص کر منی جست ترا چہ اش انت کہ وفاق ءِ نیمگ ءَ چہ مکران ءِ خاص کر تئی حلقہ ءِ ہما گونڈیں زہگ کہ ہستاں، آیانی اسکالرشپ ءِ حوالہ ءَ یا کہ تعلیم ءِ گہتری ءِ حوالہ ءَ چشیں گامگیجی شما چست کرتا اور اے بابت ءَ شما کجا تک کامیاب بوتگے؟ جی رفیق جان، اے بابت ءَ سر ما کہ شد شتگاں، ما انچو پدا ادا ہما گوستگیں گورنمنٹ کہ بوتا، چہ پی ڈی ایم ءَ ساری، آئی گتا باقاعدہ بلوچستان ءِ ہرچی کہ اسکالرشپ HEC based بوتگاں، آیان گتا بند کرتگاں۔ ہما کہ میاں نواز شریفی گورنمنٹ ءِ ٹیم با 2013، 14 ءَ ڈاکٹر مالک صاحب سی ایم کہ بوتا، آئی ایفرٹس کرتا بلوچستان ءِ اسٹوڈنٹاں اسکالرشپ ءَ ملک ءِ یونیورسٹی و کالجاں و شہ ملک ءَ چہ ڈن یونیورسٹی و کالجاں راہ داتگاں، آ را آ گورنمنٹ ءَ گتا بالکل فریز کرتا۔ ما کہ شدہ شتگاں، ما ادے ہما ہمے پارٹی ءِ سربراہ کہ بوتگاں، آیاں مئے ذمہ داری داتا، مارا ٹاسک داتا کہ بھئی اے یک ایشوے، اور ایشی تہا سب سے زیادہ متاثر بلوچستان ہے، اور بلوچستان میں سب سے زیادہ متاثر مکران میں طلبہ و طالبات ہیں۔ گڑا ما ایچ ای سی لیول ءَ ایشاں ڈسکشن کرتا، ایشانی سنی وغیرہ جوڑ کرتگاں۔ پدا گوں پی ایم صاحب ءَ، ڈاکٹر صاحب ءِ موجودگی ءَ، گوں ڈار صاحب ءَ، گوں احسن اقبال صاحب ءَ، اور خاص کر میاں صاحب ءِ جندا، نواز شریف صاحب ءِ جندا، اے درستیں ایشو آناں ہائی لائٹ کرتگاں، لیٹر بازی بھی کرتا، آئینی دمبا بھی کپتگاں، میٹنگز بھی کرتگاں۔ گڑا پدا اے کنونس بوتگاں، دوبارہ ایشاں پدا اے پروگرام ءَ را ہما وتی اصلی حالت ءَ بحال کرتا۔ اولا ہما فریزیں پروگرام بوتا، نوں پدا ہما اسٹوڈنٹاں اسکالرشپ بھی دیگا ہیں، اسکول اسٹوڈنٹاں ڈنا بھی راہ دیگا ہیں۔ اور اسٹوڈنٹانی ہما کہ انرولمنٹ کنائینگ ءَ بوتگاں، یک درمیان ءَ اشرا بند کرتگ، اشی ءَ کمش کرتا، پدا اشی ہما کوٹہ اشرا بحال کنائینتگاں۔ نوں پدا اسٹوڈنٹاں ایچ ای سی لیول ءَ ہرچی کہ اسکالرشپ آں، آ ایشاں رسگایاں۔ چیزی اسکالرشپ آں کہ آ صوبائی گورنمنٹ داں، اور چیزی آں کہ ایچ ای سی بیسڈ آں پر پی ایچ ڈی، پر فردر ڈگری خاطرا۔ انوں سر ما گوشیں کہ ایشی تہا مے مستریں ایفرٹس کہ ہستے، باقی ضرور کنائینتا، کوشش کرتا، لیکن مستریں ایشی کلیم ما کنن کہ ما ایشی سرا باز جد جہد و خواری کرتا، نوں ایشی ما کامیابی حاصل بوتا۔ بار بار اسلام آباد اسٹوڈنٹ، لاہور اسٹوڈنٹ گوں ما ملاقاتش بھی کرتا، انگا رہگ آیگا ہیں۔ آئینی ایشو سر یک حدے تک، مطلب، نوں نہ بوگے برابر ختم بوتا۔ سر، چونکہ کشت و کشار چہ زمانگاں چہ مئے پس و پیرکاں چہ بندات بوتا پنجگور ءِ تہا، اور پنجگور ءِ مردمانی گیشتر گزر بسر یا کہ آئینی معیشت چہ اد ءِ کشت و کشار ءَ، چہ کستیں، چہ مطلب شہ کہ ایگریکلچر ءَ چلتا۔ تو ادا یک ما جستے کناں کہ چونکہ پنجگور ءِ تہا تحصیل پروم ایگریکلچر ءِ حوالے ءَ چونکہ پاکستان ءِ توکا نہ بلکن دنیا ءِ توکا آئی ءِ ہما مزاتی کہ استیں، بزانیں کوالٹی ءِ، شریں کوالٹی ءِ پیدا بی۔ اور آئی ءِ انوں کہ استیں کپاس کہ ہم پیدا بوگا ہیں، ہم پاکستان ءِ توکا چہ ٹاپ ءِ کہ استیں کپاس و بہترین کوالٹی ءِ۔ نوں اے وڑیں علاقہ ءَ را خاص کر مطلب اش کہ سکا باز ترقی ءِ ضرورت ہے۔ تو تحصیل پروم ءِ حوالہ ءَ منی جست اش کہ آرا روڈ ءِ کہ استیں آ سکیں بلاہیں ضرورت ہے۔ تو پروم بہ بی یا کہ چیدگی بہ بی، چونکہ بارڈری علاقے آں، اے علاقہانی روڈ ءِ حوالے ءَ یا کہ دگہ ترقیاتی کجام رنگیں گامگیج شما چست کرتا؟ منتوار سر، تئی منی دل ءِ جستے کہ ما یک زمینداری ءِ شعبہ چہ کمے تعلق بھی داریں اور چو اب بھی داریں۔ سر، پروم ءِ بیسیکلی کہ ما گوستگیں سال ءَ یک ایفرٹس کرتگ ات پروم پنجگور روڈ ءِ بارے ءَ۔ آ ما شدا صوبائی گورنمنٹ ءَ چہ ایشی آئی پاس وغیرہ کنائینتا، ریکمنڈ کنائینت پر P S D P, federal P S D P, چونکہ ایشی زر مزنیں۔ گڑا پنجگور ءِ واستہ ما دو روڈ کہ است ات، آ مان کنائینتگ ات، یکے پنجگور ٹو چیدگی بارڈر، یکے پنجگور ٹو پروم، اور چونکہ پنجگور ٹو گچک روڈ آئی سرا کمے پیپر ورک ارلی شروع بوتگ ات، اے کمے لیٹ شروع بوتا۔ گڑا سر ہمے پاکستان و انڈیا ءِ درمیان ءَ کہ اے وار کرائسس شروع بو، گڑا ایشاں وتی پی ایس ڈی پی ءَ را مزنیں کٹے جت و کوئی 300 400 ارب روپی کٹ لگت اور پنجگور ءَ منی دو اسکیم آئی تہ اوشتات۔ یکے 500 بیڈڈ ہاسپٹل ءَ کہ آئی پی ایم صاحب ءَ منا ڈائریکٹیو داتا، منی کرا موجود ایں، ما آئی سرا باز کار کرتا۔ آئی بھی پی سی 1 وغیرہ کمپلیٹ آں، آئی پاس بھی بوتگاں، سبمٹ بھی بوتا، نو آبجیکشن وغیرہ کلیئر انت، ہرچی کہ درا آبجیکشن بوتگاں، ریموو کنائینتگاں۔ پروم ءِ روڈ ءِ بھی ہمے وڑا، ایشی درست چیز بالکل کلیئر بوتگاں، پر بک ءِ تہ ریفلیکشن بچتا۔ نوں آئی ہمیش ات کہ بدقسمتی ءَ اے جنگ کہ بو، آئی تہ یکا مئے اے دو اسکیم نہ، بلکہ بازیں علاقہانی بازیں اسکیمی متاثر بوتا۔ بلے پدا بھی ما ایشی سرا پدا نوں دوبارہ چونکہ جون کہ کیت ما پدا ایشی سرا ری ایکٹیو کنائیناں۔ اور منا امید ہمیش انت کہ انشاءاللہ تعالی پروم ءِ روڈ کہ استے اے بیت۔ اور پروم ءِ چونکہ تعلق مردمانی موسٹلی دو کار آں، اودا یکے بنیادی کار آنی ایگریکلچر بوتا اور نوں اودا متاثر خاطرہ یکے آئی ہر افیکٹ کنگا، واٹر لیول جالا شتا، ہورانی نہ بوگ، آ چونکہ یک قدرتی عملے۔ اور دومی ایش کہ آئی پیداوار بر وقت مارکیٹ ءَ نہ، روڈ ءِ نہ بوگ ءِ وجہ۔ نوں ایشی سرا ما روڈ ءِ سرا کار کنگا اوں۔ دومی سر ما نوں یک انیشیٹیو زرتا، گدرزا ڈیم کہ استیں بند اور پروم یک دو بند ڈیم بوتگا، ایشانی کار اوشتاتا، ایشی سرا من کم باز حال احوال کرتا۔ پروم ایگا کلیئر پوزیشن زورگا نہیں کہ لا اینڈ آرڈر سچویشن ترا زیادہ خبر ہے، بلے پدا بھی کوشش ہمیش انت کہ آ کار ہم بہ بی اور گدرزا ڈیم کہ استیں، ایشرا ما یک ٹوئیں پروجیکٹ بزورن اور فیڈرل گورنمنٹ ءِ پی ایس ڈی پی ءَ شامل بکنن تاکہ اے فار ایور یک جانداریں اسکیمے بہ بی اور مخلوق ایشی چی استفادہ بکن، ایگریکلچر بیسڈ۔ پنجگور ءِ سر مستریں جیڑہ اگاں ہنو ما بچاراں، چہ لا اینڈ آرڈر ءِ سچویشن ءِ خرابی ءَ چہ علاوہ، پنجگور ءِ صحت، جان سلامتی، پنجگور ءِ اسپتالانی کہ است نہ بوگ، آیانی تہا آسراتی ءِ نہ بوگ، ڈاکٹر ءِ نہ بوگ، اے یک بلاہیں مسئلہ و بلاہیں جنجالے۔ تو گوستگیں روچا ما گندگا اتوں کہ شمئے پارٹی ءِ نیمگا چہ شما جتائیں جاگہانا کہ استیں ایمبولینس دئیگا ئے۔ خاص کر اے لس مخلوق ءِ پنجگور ءِ مردمانی یک جستے کہ آدگہ معاملات اگہ وفاق ءَ گوں آیانی تعلق ایں یا کہ صوبہ ءَ آیانی تعلق ایں، پنجگور ءِ ٹیچنگ ہاسپٹل ءِ بابت ءَ کہ آ مطلب اش انت کہ آرا ٹیچنگ ہاسپٹل ءِ درجہ و دئیگ بوتا، بلے آئی ءِ توکا ہما آسراتیانی نہ بوگ ءِ وجہ ءَ ادءِ مردم ہما جان سلامتی ءِ ہما سہولیات کہ استاں نیستاں، اے بابت ءَ شما چوشیں گامگیجے چیزے زرتا؟ جی واجہ، تئی گپ بالکل حقیقت ہے کہ ادا ہما ٹیچنگ ہاسپٹل کہ ہستیں، آ وتی ہما بنیادی رول کہ ہستیں، آئی ادا کنگا مطلب فلی کامیاب نہیں، جو کہ ما ڈاکٹرز کمی موجود وتی جاگہ ہستیں، ایچ آر ءِ کمی، آ یک بلائیں رکاوٹے۔ اور دومی یک ایش سر کہ مئے کرا، ببخش، یک عجیبیں کلچرے دیما آتکا کہ ما پنجگور ءِ لوکلی اوں، پنجگور ءِ خاکا چہ تعلق داری، ما پنجگور ءَ کارے کنگ ءِ واستہ تیار نہ اوں۔ ایشی تہا ایوکا ڈاکٹر نہیں، بازیں دگہ شعبہانی واجکار مئے سنگت براس ہستاں کہ آ شمدا تعلق داراں، بلے آ پنجگور ءَ را وتی زند ءَ ٹائم نہ دیاں، پدا ہر کسی مرضی چی کن چی نہ کن۔ ایشی سرا من سر ہمے خاطرا مولا تر گوشتگ ات کہ ما وزیر اعظم صاحب ءَ را ریکویسٹ بھی کرتگ ات، آئی منا باقاعدہ اوکے بھی داتگ ءَ، ریٹن شیپ ءَ موجود ہیں، 500 بیڈڈ ہاسپٹل پنجگور ءِ واستہ۔ آئی تہ ایشی کہ آئی درہیں ہرچی کہ ہیلتھ ءَ گوں ریلیٹڈ درہیں سبجیکٹ ہیں، آ ایشی تہ موجود ہیں، ہما پی سی ون ءِ تہ درہیں پارٹ آف آئی کہ ہستیں۔ نوں مئے سول ہاسپٹل ہستیں، چو ہمے یک خودروئیں انداز یا لیفٹ رائٹ، ایننگ آننگ کنسٹرکشن ہر کسا کہ موقع رستا وتی وڑا کرتگی۔ نوں آ چو ہما سبجیکٹ بیسڈ نہ ہے نا۔ نوں اگر ترا کارڈیالوجی ءِ ضرورت، وارڈ ءِ ضرورت ہے، ترا دگہ کنڈے ءَ رسی، ترا ایمرجنسی دگہ کنڈے ءَ رسی، ترا لیبارٹری دگہ کنڈے ءَ رسی۔ ما آئی یک اسٹرکچر، یک خاکہ ءَ داتگ کہ بشرا بجائے پھیلائینگ ءَ ایشرا چو اسٹیپ وائز پہ کنن تو ایشی باقاعدہ کالونی، ڈاکٹرزانی، پیرامیڈیکل ءِ اور ایدگہ ہرچی کہ ایشی کمپوننٹ آں ایشی تہا بہ باں۔ آ کہ بنت اے عذر کم از کم ختم بی کہ جی، پلان چیز نیستیں، پلان چیز نیستیں۔ باقی ایچ آر ءِ سرا ما لگتگاں، کوشش کنگا ہیں، بازیں میٹنگ صوبائی گورنمنٹ ءِ حوالہ چی بوتا، واجہ رحمت صاحب ءِ کنسلٹ وتی موجود ہیں۔ ایش سرا، اور انوں چیزے ڈاکٹر ءِ شان تعیناتی بھی کرتا کانٹریکٹ بیسا۔ کوشش ہمیش انت کہ بہتری بیت، بلے اسٹل تنیگی تک چہ مضبوطیں بہتری نیاتک کہ آئی تا اوورآل مخلوق ءَ را فائدہ برسی۔ ہاں، یک دو سبجیکٹ انت کہ آیانی تہا ہستیں، گائنی سرا کار بوگا ہیں، ٹھیک ہیں، او سرجری سرا کار بوگا ہیں، ٹھیک ہیں، بوگا ہیں۔ باقی بازیں جاگہاں چہ مخلوق ءِ عوام ءِ شکایت آیگا ہیں۔ ما ایشی سرا بالکل چو منی جند تنیگی تک ذاتی صورت ءَ ایشرا یک تسلی بخش پرفارمنس نہ گوشی ہیلتھ ءِ بارے کہ جی ہیلتھ ویل ڈن بوتا، نوں ایشی چی دگہ کار ءِ ضرورت نہیں، بلکہ ایشی سرا بازیں کار تنیگی تک کنگی ہیں۔ آئی بیسٹ ہمیش انت کہ ہیلتھ ڈپارٹمنٹ ءَ تو گوں نندے آ ایشرا مستریں پرابلم ایچ آر ءَ گوشی۔ اوڑا واقعی آیانی اے گپ صحیح انت کہ ایشی ہما اسٹاف ءِ تعداد آ ٹیچنگ ہاسپٹل والا نہیں، کمتر ہے۔ بلے پدا بھی ہرچی کہ موجود ہیں، آ کم از کم ہما زندگی ءِ معاملات، ایمرجنسی ءِ معاملات ٹیکل پہ کناں۔ تو یک گپے وجہ ایمبولینس ءِ جت، سر ایمبولینس اللہ کسرا مجبوری مدہ ایمبولینس ءِ۔ ایمبولینس ءِ کہ مجبوری و ضرورت پیش کہ کئے نوں گڑا مردم ءَ را احساس بی کہ ایشی چونیں یک ضرورتے۔ ما وت ہمے مشکلاتاں گوں دوچار بوتگاں۔ مئے کوشش ہمیش انت کہ چلو اگر ادا بر وقت کسی علاج نہ بی، کسی لائف ءَ را بچارینگی انت، گڑا آ را ظاہر ایں باقی سہولت کہ آ چہ ڈنا دیگ باں، آیاں تو مردم بداں۔ رحمت صاحب ءَ من کہ سے چار ایمبولینس انوں پیدا کرتہ، من سے ایمبولینس پیدا کرتہ پنجگور ءِ واسطہ، دگہ انگہ یکے پائپ لائن ہستیں۔ اے کم از کم اے کمی ءَ را پورا کنن کہ یک کرا ایمرجنسی گی یا تربت ءَ یا کوئٹہ یا کراچی ءَ شت بکن۔ اور کوشش سر ایش سرا جاری ہے، بلے انگا چو تسلی بخش نہ۔ سر منتوار اوں تئی کہ تو منا وقت دات، تو چونا معاملہ بازاں، جست بھی بازاں اور انچو جست نہ بی اور انشاءاللہ آؤکیں وقت ءَ من جہد کناں کہ ہمے رنگیں جیڑہانی سرا من تو بننداں گپ و تران بکناں اور مئے کسیں واہگ ہمیش انت کہ ہما معاملات و ہما جیڑہ کہ تو پہ پنجگور ءِ و کیچ ءِ خاطر ءَ کسیں زرتگاں بحیثیت نمائندہ، ہما معاملہ کسیں گیش و گیوار باں۔ تو گڈ سرا کسیں ما ترا کسیں گوشیں کہ تو پنجگور ءِ مردمانا و ادے خاص کر ورنا طبقہ کسیں آیانا چی پیغام دیگ لوٹے؟ بچہ سر، منی پیغام یقیناً گوں ورنایاں بی، گوں پنجگور ءِ درہیں مخلوق ءَ یا بلوچستان ءِ یا مکران ءِ درہیں عوام ءَ مخلوق ءَ چہ ہمے اپیل ایں، ظاہر ایں کہ ما وتی زند ءَ آسرات کنگ ءِ خاطرا وترا شاستہ بکناں، یک کشادیں ذہنی اور وتی تعلیم، وتی روزگار ءَ فوکس بکناں اور وتی ما اڑ و جنجال کہ استاں، ایشاں کم کنگ ءِ خاطرا وتی انپٹ ءَ بدیاں۔ سر، یک و دو دگہ انچیں ایشو ہم من تئی دیما ایرش کنگ، شاید موقع اگر تو دیا من ایرش کنیں کہ ما انچاری مخلوق ءَ را ایشی تا سرپدی بہ بی۔ سر، ما انو ہما تو کہ گپا ات کہ جی مخلوق ءِ بنیادی جنجال کہ ہیلتھ اور ایجوکیشن ءِ حوالہ است۔ انو سر، ریسنٹلی ما کوشش کرتا، چو پارٹی ءَ ما ایشرا کریڈٹ سمجھی کہ مئے سینیٹر ءِ مئے مشترکہ یک کوشش بوتا کہ دانش اسکول کہ ہستاں، یک بنیادی ضرورتے اور یک پیکیجے فیڈرل گورنمنٹ ءَ چہ بلوچستان ءِ تا پنجگور ءِ واسطہ اور تربت ءِ واسطہ دانش اسکول، تربت ءِ دانش اسکول منی خیال ءَ زی ٹینڈر بوتا، آئی پراسس کم ہلی شروع بوتگ ات۔ چونکہ یک بلائیں پیکیجے اور زبردستیں یک ادارہ جوڑ بی اور پنجگور ءِ خدائیں کہ اپروڈ بہ بی تو آئی ہم ہمے وڑا بیتیں دیما۔ اور کوشش سر ہمیش انت کہ ما وتی مخلوق ءَ را آسرات بکناں۔ ما پنجگور ءِ عوام ءَ را اے بھی خوشخبری دیں کہ پنجگور ٹو چیدگی بارڈر روڈ ہم آئی اپروول بوتا اور آئی ایکنک بھی بوتا۔ گوستگیں ماہ ءَ، I think, minutes کہ ایشو باں، پدا ایشی پی ڈی وغیرہ سلیکٹ باں اور ٹینڈر پراسس ءَ روتے۔ مئے کوشش سر یکے کہ ایشی انت کہ ما وتی علاقے را، مردمانی زند ءَ را آسرات کنگ ءِ چون کوشش بکناں۔ منی گیس پلانٹ ءِ یک آئیڈیا ہستے، پروجیکٹ ہستے، ای امپلیمنٹ بہ بی، ایگریکلچر ءِ بابت ءَ سولرائزیشن ءِ پروگرامے ہستیں کہ آ مخلوق ءَ را، ما زمینداراں ءَ چی حد تک ما دات کناں، آ ہم بدیاں۔ اور پدا ما وتی ہما تئی گپ ءِ سرا کائیں کہ پیغام زاریں یقیناً ہمیش انت کہ ما وترا چے وڑا شی زند ءِ، شی چپ چاگرد ءِ جنجال کہ ہستاں، ایشاں کہ مرچو ناگیر کرتاں، چو بیوار کرتاں، ایشاں چہ گیشینگ ءِ ما وتی کوشش ءَ بکناں اور وتی ٹوٹل توجہ ءَ وتی اولادانی سرا، وتی نسل ءِ سرا بدیاں کہ مئے نسل و اولاد چہ جنجالاں چہ بہ بچاں اور یک ما شاستیں قومے بہ، شاستیں زندے بگوازناں۔ انچو کہ پیشے پنجگور بوتا، 20 سال ساری پنجگور بوتا، امن ءِ حوالہ زانگ بوتا، شاستگی ءِ نام سرا زانگ بوتا، ملا فاضل ءِ و عزت ءِ نام سرا زانگ بوتا۔ اے آ برادری شہ موجودہ حالاتانی وجہ چہ متاثر بوتا۔ ما گوشیں ما پدا یک رندے ہما وڑا وترا گندگ لوٹاں کہ ما شہ پنجگور ءَ در بیایاں، پروم ءِ کپا ہم کپے نیم گھنٹہ گوازینت بکناں۔ اے درست آ بلوچ ءِ لائف انجوائے کنگ ءِ لائف آئی ہمے بوتا کہ آ شاستہ بوتا وتی زندگی ءِ تہا، سفرانی تہا، وتی گرد و ترانی تہا، وتی درستیں معاملہ اتیں، بلوچ شاستہ بوتا اور ریلیکسیں یک قومی بوتا، بس بدقسمتی ہمیش انت کہ ما دنیا ءِ سازشانی وقت شکاراں۔ ہر کس مارا وتی ایجنڈا ءِ تحت استعمال کنگ لوٹی۔ چپ چاگرد ءِ حالات مئے سرا متاثر بوتگاں۔ اور ادا چونکہ یک بنیادی سیاستی بوتا، یک پس ہما لائک و ڈس لائک ہے کہ کسی آئی ریاست را منتا، کسی را نہ منتا، بس نوں اے پیک ءَ شتا سر بوتا۔ آئی وجہ چہ مئے زند متاثر ہے، مئے علم متاثر ہے، مئے روزگار متاثر ہے، مئے درستیں چیز متاثر ہیں۔ چونکہ آ جگہ کہ امن نہ بی، آ جگہ اے چیز موجودگی، مطلب آئی آ ترا مزہ نہ رسی، ترا آئی آ چارم نہ رسی، ترا آئی آ چو لک نہ رسی کہ آ جاگہ کہ امن، چونکہ ما وت عرباں گنداں آسراتی بنیاد چی کہ کنگا ہیں۔ منی پیغام ہمشیں کہ ما یکجا بباں، براس بباں، تپاک بباں اور شاستہ بباں۔ مہربانی۔